اكو شغلات تسويهن بينك وبين احد ما حد يدري بين، خلي خصوصية. انين انين خلي لك ويا الله، كون ما حد يدري بك هذا الانين. هاي هناك راح الله عز وجل يغفر لك ما شاء الله بسبب هذا الانين بينك وبين الله. اقعد بزاوية الدار، لا طفل يمك لا مرة، بعيد عن الضجيج، قفل تليفوناتك وخليهن، واقعد روحك على المصلاية، قل انا عندي 1 و2 و3 و4 و5، وانت رب لطيف. هسه بس انا وياك، بس انت قاعد تشوفني، يا من تطلع على خائنة الاعين وما تخفي الصدور. قل له انا بالشارع ما عاجبني العجب، بالشارع ما يعجبني العجب، بس قدامك ضعيف انا ترى. يا من بقوتك وجبروتك استكل لها كل شيء وطأطأ لك كل عزيز وشريف. شوف بينك وبين الله هذا الأنين خليه، والله العظيم لك خير الدنيا وخير الآخرة. الله يقول عندي هواي مذنبين، هذا صح مذنب بس أحبه. ليش؟ مع أنه مذنب بس له خلوات معي، له أنين. الله جل جلاله يقول يا ابن عمران أنين المذنبين أحب إلي. الله أكبر، أنين المذنبين أحب إلي من تسبيح المرائين. يقول هذا اللي إن على ذنبه أحب إلي من تسبيح المرائين. شوف الله شلون حكاية حلوة هاي. يا ابن عمران زعم كذبا من يحبني إذا جن الليل نام عني، كيف حبيب لا يحب لقاء حبيبه. يا أخي حب حب حب، الله يحبك والله العظيم، شئت أبيت الله يحبك، لو ما يحبك ما خلى هذا الوجود كله بخدمتك. أتحسب أنك جرم صغير وفيك انطوى العالم الأكبر. هذا الهواء، حيوانات، النباتات، الله جل جلاله. كون صويحب ويا الله، لا تخرب ويا الله. اذنب ذنبت، ما شجعك على الذنب، بس ذنبك مو تبقى بعيد، ارجع له وقل له اروح وتيه وانا يمك تلقاني. دنيا هاي دنيا دار الغرور، وانت قلت انت سميتها دار الغرور، بس انا اختلف عن باقي المذنبين. المذنبين اللي عندك يذنبون وبعد ما يجوا لك، فرحانين بذنوبهم ومتونسين بذنوبهم. انا احس اسوي الذنب، اي بوقت الذنب اكو لذة احس بيها لان انا غشيم، بس من يروح الذنب انا انكسر ارجع لك. ومرة ومرتين كان الام مو افضل منك، الام ولدها يأذيها، الطردة وترجعه، الطردة وتحن علي، الطردة وترجعه. مو انت تقول اني احن على عبادي اكثر مما تحن الام على اطفالها؟ فدير بالك ويا الله، كن صاحب.